راديو إيرنا ዕለታዊ ዜና መራሕቲ ሸውዓተ ሃገራት ኢጋድ ኣብ ጉዳይ ኮሮና ቫይረስ ብምትኳር ናይ ቪድዮ ኮንፈረንስ አካይዶም። መራሕቲ ኢትዮጵያ፣ ጅቡቲ፣ ሱዳን፣ ሶማል፣ ኡጋንዳ፣ ደቡብ ሱዳንን ኬንያን ከምኡ ድማ ኣብ ወንበር ኢጋድ ዶክተር ወርቅነህ ገበየሁ ብሶኒ 30 መጋቢት ኣብ ዘካየድዎ ናይ ቪድዮ ዋዕላ ነዚ ንዓለምና ገጢምዋ ዘሎ ናይ ጥዕና ብድሆ ሃገራት ዝዞባ ብሓባር ዝምክታሉ ስትራቴጂ ንምዝታይ ዝዓለመ እዩ። ኣብዚ ንዞባና ኣገዳሲ ዝኾነ ዋዕላ ዘይተረኽበ እንኮ መራሒ ፕሬዚደንት ሃገር ኤርትራ ጥራዩ። ኤርትራ ካብ 2007 ናትሒዛ ኣባልነታ ካብ ኢጋድ ስሒባ እኳ እንተነበረት ኣብ 2011 ክትምለስ ዘካየደቶ ፈተና እውን መሰናኸል ከም ዝገጠሞ እዩ ተገሊጹ። ይኹን እምበር ኢጋድ ኣብ ዘካየዶ ሓደ ዋዕላታት ባንዴራ ኤርትራ ዝሰቅል እኳ እንተኾነ ንኤርትራ ዝውክል በዓል ስልጣን ግና ክሳተፍ ኣይረአን። ፕሬዚደንት ሃገር ኤርትራ ንዝሓለፈ ልዕሊ 20 ዓመታት ካብ ዞባውን ኣህጉራውን ዋዕላታት በኺሩ ኤርትራ ካብ ሓያሎ ዲፕሎማስያውያን ንጥፈታት ዞባናን ዓለምናን ተገሊላ ምህላዋ ይፍለጥ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ መራሕቲ ሃገራት ዓለም ብዛዕባ ምስፍሕፋሕ ኮሮና ቫይረስ ኣመልኪቶም ንህዝቦም መልእኽታት ኣብ ዘመሓላልፍሉ ዘለው እዋን ዛጊት ፕሬዚደንት ኤርትራ ይኹን ሚኒስትር ጥዕና ናብ ህዝቢ ቀሪቦም መብርህ ብዘይምሃቦም ኣረጋውያን ሰበስልጣንና ካብ ኮሮና ሰጊኦም ቅድሚ ሰቦም ተወሺቦም እናበለ ህዝቢ ከተማ ኣስመራ ይቕልድ ከም ዘሎ ምንጭታት ኤርና ካብታ ከተማ ሓቢሮም። ፕሬዚደንት ሪፐብሊክ ኮንጎ ነበር ጃክያኪም ዮምቢ ኦቦንጎ ብሰንኪ ኮሮና ቫይረስ ኣብ ፈረንሳይ ከም ዝሞተ ማዕከናት ዜና ካብ ፓሪስ ሓቢረን። እቲ ኣዛዚ ሰራዊት ነበርን ካብ 1977 ክሳብ 1979 ድማ ፕሬዚደንት ናይታ ኮንጎ ብራዛቪል እትፍለጥ ሃገር ዝነበረን ኦፓንጎ ካብ 1993 ክሳብ 1996 ቀዳማይ ሚኒስተር እኳ እንተነበረ ካብ 1997 ናትሒዙ ግና ንኣስታት 10 ዓመታት ኣብ ስደት እዩ ነይሩ። እቲ ፕሬዚደንት ነበር ኣብ መበል 81 ዓመት ዕድሚኡ ብሰንኪ መዓልታዊ ኣሽሓት ዝቐዝፍ ዘሎ ቫይረስ እዩ ሞይቱ። ኮሮና ቫይረስ ኣብ ፈረንሳ ልዕሊ 3000 ሰባት ክቐትል እንከሎ ብደረጃ ዓለም በዚ ቫይረስ ናይ ዝሞቱ ብዝሒ ሰባት ልዕሊ 31,000 በፂሕሎ። ኣብ ኣሜሪካ ምስፍሕፋሕ ኮሮና ቫይረስ ንምክታእ ንዝወፀ ኣዋጅ ውሸባ ብምጥሓስ ህዝቢ ኣኪቡ መንፈሳዊ ኣገልግሎት ዝሃበ ፓስተር ተኣሲሩ። እቲ መራሒ ሓደ ካብ ዓበይቲ ኣብያተ ክርስቲያን ኣሜሪካ ምዃኑ ዝተገልጸ ፓስተር ሮድኒ ሃዋርድ ብራውን ነቲ ኣብ ግዝኣት ፍሎሪዳ ዝወፀ ነፍሲ ወከፍ ሰብ ኣብ ገዝኡ ክውሸብን ምትእኻብ ከወግድን ዝጠልብ ኣዋጅ ብምጥሓስ ንኽልተ ሰናብቲ ኣማኢት ሰባት ኣኪቡ መደባቱ ከም ዘካየደ እዩ ተኸሲሱ። ብመሰረቲ ዝቐረበሉ ክሲ እቲ ፓስተር ክሳብ $500 ኣሜሪካ ጥራይ ክቕፃዕ ከም ዝኽእል እኳ እንተተሓበረ ሰበስልጣን እታ ግዝኣት ድሕነትን ጥዕናን ሕብረተሰብ ኣብ ግምት ዘየእተወ ውልቀ ሰብ ይኽብሉ ገሊፆሞ። እቲ ናይ ውሸባ ኣዋጅ ንህዝቢ መሰረታዊ ኣገልግሎታት ጥራይ ክኽፈት ዘፈቀድ ክነሱ ፓስተር ሮድኒ ግና ኣገልግሎት ቤተክርስትያን እውን መሰረታዊ ብምባል ማዕፅኡ ክፉት ምዃኑ እዩ ሓቢሮ። ኣሜሪካ ብኮሮና ቫይረስ ናይ ዝሞቱ ብዝሒ ሰባት ልዕሊ 3,000 በፂሕሎ። ዝኸበርኩም ሰማዕትና ዜና ኣብ ዝተፈፂሙሎ ካብ ዝቐፂሉ ኣፍሪቃ ኣብ ሰሙን ዝቐርበልኩም እዩ። ሰናይ ምክትታል። راديو إيرنا መሰረታዊ ጥንቃቄታት አንጻር ኮሮና ቫይረስ ሓደ በአልኮላዊ ጀል ወይ ከዓ በማይን ሳምናን ኣእዳውና በቐጻሊ ክንሕጸብ ይግባእ። ክልተ ካብ ዝኾነ ከባቢና ዘሎ ሰብ እንተወሓደ ናይ 1 ሜትሮ ፍልልይ ከም ዘለና ነረጋግጽ። ሰለስተ ኣዒንትና ኣፍንጫናን ኣፍናን በእዳውና ካብ መሓዝ ንቆጠብ። 4 ኣብ እንስዕለሉ እዋን ኣፍናን ኣፍንጫናን ብጉንቦ ኢድ ምሽፋን ወይ መንዲል እንተተጠቒምና ብግቡእ ንጉሓፍ። 5 ረስኒ፣ ሰዓል፣ ናይ ምስትንፋስ ጸገም ዝኣመሰሉ ምልክታት እንተርኢና ብቕልጡፍ ሕክምናዊ ረድኤት ንሕተት። 6 ብሰብ ሞያ ጥዕና ዝወሃበና መምርሒታት ብግቡእ ንከታተል። ዓለማዊ ውድብ ጥዕና راديو إيرنا ኣብ ሊብያ ን9 ዓመታት ዝቐጸለ ኩናት ሓድሕድ ደው ንምባል ንኩሎም ኣብቲ ግጭት ዝሳተፉ ዘለዉ ሓይልታት ዝግበር ናይ ኣጽዋር መሸጣ ይኹን ልግሲ ደው ክብል ብ19 ጥሪ 2020 እኳ ኣብ ስምምዕ እንተተበጽሐ
تركي نتزفرمتلو سمع بمتحاس ناب ليبيا أطوار كم زلأخت مع كنزينا BBC آيون أفريكا أبز جبرتو مرمراو تسبتاب قليتا أبزح جوان ليبيا أبكلت عبيت حيلتات مالت نرأسة كتما تريبولن كبابيان زقوت أطر بقدموا مينيستر فايز السراج زمراح منقست هاجراوي سمع كمون نزبسح دوبان مبرعون كفالت هاجر زقوت أطر بمارشال كليفا حفتار زمراح هاجراو سراويت ليبيا تمغيلا تركب أبسميناوي مبراق تسبيب كورنع كبابي تريبوليت حتصيرو زركب بودو حبرات هاجرات زدقف منقست هاجراو سمع بتركن قطرن وتهدراوي ገንዘባውን ሰብአውን ሓገዝ ክበረሉ ከሎ ንዝበስሐ ክፋል ሃገር ተቆጻጺሩ ዘሎ ሃገራዊ ሰራዊት ሊብያ ድማ ብሩስያ፣ ግብጺ፣ ጆርዳን፣ ሕቡራት ኢማራት ዓረብን ስዑድ ዓረብን ተመሳሳሊ ሓገዝ ክበረሉ ጸኒሑ ነቲ ወተሃደራዊ ናይ ኣጽዋር ሓገዝ ደው ምባል ብኡቢልካ ድማ ነቲ ኩናት ሓድሕድ ንምህዳእ ብ19 ጥሪ ብቆንስል ባይቶ ጸጥታ ውድብ ሕቡራት ሃገራት ዝተነድፈ ውዕል እገዳ ኣጽዋር ኣብ ልዕሊ ኩሎም ወገናት ሓይልታት ሊብያ ተበይኑ ነይሩ ኣብቲ ኣብ ከተማ በርሊን ጀርመን ዝተኻይደ ናይ ትእገዳ ምኽታም ውዕል ፕሬዚደንት ቱርኪ ረጅብ ጣይብ ኤርዶዋን ዝርከቦም ኩለንተን ክልቲኡ ወገናት ሊብያ ናይ ኣጽዋር ሓገዝ ዝገብራ ሃገራትን ካልኦት ተዓዘብትን ማለት ሩስያ፣ ግብጺ፣ ጆርዳን፣ ስዑድ ዓረብ፣ ሕቡራት ኢማራት ዓረብ፣ ቀጠር፣ ጀርመን፣ ኣልጀርያ፣ ጣልያን፣ ፈረንሳ፣ ብሪጣንያ፣ ሕቡራት መንግስታት ኣሜሪካን ቻይናን ክታመን ኣንቢረናሉ ነይረን ኣብታ ኣጋጣሚ ነቲ መደብ ዝመርሐ ዋና ጸሓፊ ውድብ ሕቡራት ሃገራት አንቶኒዮ ጉተረስ ኣብ ዘስምዖ መደረ ኩለን ኣብ ጉዳይ ሊብያ ኢደን ዘእትዋ ዘለዋ ሃገራት ኢደን ክስሕባን ናብታ ሃገር ኣጽዋር ካብ መልኣኽ ክቁጠባን ተሰማሚዐን ኣለዋ እዚ ድማ ኩናት ሓድሕድቲ ሃገር ንምህዳእ ዓብ ተራ ክጻወት ምዃኑ ገሊጹ ነይሩ እንተኾነ ነቲ ውዕል እገዳ ኣጽዋር ዝኸተመት ቱርኪ ነዊሕ ከይጸንሐት ድሕሪ 5 መዓልታት ናይ ትእገዳ ምኽታም ጽምብል ማለት ብ24 ጥሪ ናብ ሊብያ ኣጽዋር ልኢኻ ቱርኪ ነቲ ናይ ኣጽዋር ምልኣኽ መስርሕ ካብ ትዕዝቲ ውድብ ሕቡራት ሃገራትን ዓለምን ንምኽዋል ከምዚ ዝስዕብ መስርሓ ተኸቲላ ካብ ሳተላይት ብዝተወስደ ስእሊ መሰረት ብ24 ጥሪ ሓንቲ ባናስ ተሰመየት መርከብ ቱርኪ ካብ መርሲን ዝተባህለ ወደብ ቱርኪ ናብ ቱኒዝያዊት ወደብ ጋበዝ ክትጓዓዝ ተመዝጊባ ጉዕዞ ጀሚራ ድሕሪ ናይ 3 መዓልታት ጉዕዞ ናብ ቱኒዝያ ከይበጽሐት ኣብ ማያት ሊብያ ናብ ራዳር ምልክት ማለት ሲግናል ዝህብ መሳርሒ ብምጥፋእ ካብ ራዳር ተኸዊላ ጉዕዞኣ ቀይራ ናብ ሊብያ ብምቕናዕ ናብ ወደብ ትሪፖሊ ተጸጊዓ ኣጽዋር ከም ዘራገፈት ተገሊጹ እታ መርከብ ብሕቡእ ጽዕነት ኣራጊፋ ናብ ኢጣልያዊት ወደብ ጀኖዋ ምሪሓ ገለ ኣባላት መርከብ ንፖሊስ ኢጣልያ ኣብ ዝሃብዎ መግለጺ መርከብ ባና ኣብ ትሪፖሊ ዘይሕጋዊ ናይ ኣጽዋር ምትሕልላፍ ከም ዝገበረትን ACV 15 T155 ዝዓይነተን ታንክታት መዳፍዕ ጸረ ነፈርትን ኣጽዋር ዝጸዓና ድሩዓት መካይንን ካልእ ተፈንጀርቲ በብዓይነቱ ኣጽዋርን ከም ዘራገፉ ክገልጹን ከለዉ ናይ ዝቐረጽዎ ደረቕን ተንቀሳቓሲ ስእልን ከም መርትዖ ሂቦም ኩሉ መስርሕ ምንቅስቓስ ተመርከብ ድማ ብሳተላይት ተሳኢሉ ንመርትዖ ቀሪቡ እንተኾነ እዚ መርትዖታት ብቢቢሲ ናብ መንግስቲ ቱርክ ቀሪቡ ዛጊት መልሲ ዘይረኸበ ጽማም እዝኒ ዝተዋህቦ ኮይኑሎ ናብ ሊብያ ኣጽዋር ዝልእካ ሃገራት ሓያሎ እኳ እንተኾና እዚ ናይ ቱርክ ተግባር ግን ካብ ዓይነት ዓዘብቲ ክኽወል ዘይከኣለ ርኡይ ምጥሓስ ውዕል እገዳ ኣጽዋር ሊብያ ኮይኑሎ ነዚ ሰምዐ ዋና ጸሓፊ ውድብ ሕቡራት ሃገራት አንቶኒዮ ጉተረስ ኣብ ዝሃቦ መግለጺ ስም ቱርክ ከይገለጸ ሃገራት ንውዕል እገዳ ኣጽዋር ዝኸተምኦ ቀለም ፒሮ ገና ከይነቐጸ ከም ዝጠሓስኦ ብምግላጽ ኩሉ ናብ ሊብያ ዝለኣኽ ኣጽዋር ኮኒንዎ እንተኾነ ኣብ ጉዳይ ሊብያ ዝተገብረ ውዕላት ይኹን ምኹናናት ነቲ ሃገር ንኣስታት 9 ዓመታት ዝሓመሰ ኩናት ሓድሕድ ዛጊት ከህድኦ ኣይከኣለን ኣቐዲሙ ፕሬዚደንት ቱርኪ ረጅብ ጣይብ ኤርዶዋን ሃገራዊ ባይቶ ሃገሩ ብድምፂ ኣሕሊፉ ብዝሃቦ ስልጣን መሰረት ብክልተ ጥሪ 2020 ወተሃደራት ሃገሩ ናብ ሊብያ ከም ዝልእኽ ሓቢሩ ነይሩ እንተኾነ ንሱ ናብ ቱርኪ 35 ወተሃደራት ሃገሩ ጥራይ ብምልኣኽ ዝተረፉ 2000 ሶርያውያን ማለት ኣንጻር ፕሬዚደንት ባሻር አልአሳድ ዝዋግኡ ዝነበሩ ብፍሪ ሲሪያን ኣርሚ ዝፍለጡ ዝነበሩ ዕጡቓት እዩ ናብቲ ሃገር ልኢኹ ዘሎ ኣብ ሊብያ ብተወሳኺ ጣልያን ፈረንሳ ጀርመንን ካልኦትን ነቲ ብፋይዝ አልሰራጅ ዝምራሕ መንግስቲ ሃገራዊ ስምዒ ሕግዛ ከም ዘለዋ እዩ ዝግለጽ እዘን ሃገራት ዕላመአን ዋሕዚ ስደተኛታት ካብ ኣፍሪቃ ናብ ኤውሮጳ ንምዕጋት እኳ እንተኾነ ፈረንሳ ብኢዶ ዙር ብማርሻል ከሊፋ ሓፍታር ዝምራሕ ሃገራዊ ሰራዊት ሊብያ ከም ትሕግዝ እውን ጥርጣረ ኣሎ ኢጣልያ ብወገና ንፋይዝ አልሰራጅ ካብ ምሕጋዝ ሓሊፋ ዋሕዚ ስደተኛታት ንምግታእ
عمونغو كلتيኦም ወገናት ውዕል ሰላም ከተኸትምያ ትትስፎ روسيا نمقصبا ختبل بمنقد دي ناي أوفار شيئتي ناب قداي ليبيا خطأتون كلا حبرات منقستات أمريكا دما أبتهاجر إن حيالي متسألون اتبلو حلوف هايمانوتاوي قجل لدعش نمدمساس بزبل أبتهاجر واتهادراو السرحيتات تكايد بمخانا كله تدميرو ليبيا ناب كاليئتي سوريا كي تغير سقعتالو نزيزينا زي سمع سب نمنتاي هاجرات قدسا نمنتاي كاك نزقج اتلو مساحاتت اتمرسي كمزي خون ليبيا أب أفريقيا زعبي ناي ندادن غازن عقور هبت اللواء أب نقدي ندادن غازن عالم دما عبن وصان انترا اللواء اتهاجر كاند منقدي أفريقياوين سدتنياتاتنا بإيروبايا أب تهاجرنا عبيز متزلو عطوق حيل إسلاماوي عطوق داعش نقراب تهاجرات رايزي كونه ني إيروباوين هاجراتون عبسقاتيو بس دما كلنا بالعلس تتقصى هاجرات نن ولكان تقمن سقاتن كبلا كمون امن حد حدن زلو دغول زي مقداو نمنصبرقن بقطتان بناي وكلنا وي ايدا زور كينات اب ليبيا زكايدا زلوا اب قداي ليبيا قند تواصاي كخون زغبኦ افريقاو حبرت بحيالنا هاجرات عدل كنصقون كله عرب ليغون بسنكني ابالات واحد حداو زي مردا ابت قداي كم تزدله خواصا اي كالن قلولاو ليبيا أب كل تشحن عصرت حدن بملع على هزبي عرب سبرينجي جميرو ملع على هزبي سعبو نمرحل ليبيا نبر معمر قذافي كابسلطان نمعلاو هاجراو ناي مسغاغري قنصل قيمو اتبستفلالي عطوقات ጉጅለታት ዝቆመ ቆንስል ብኔቶ ኪዳን ሃገራት ሰሜናዊ አትላንቲክ ዝምራሕ ኪዳን ሃገራት ተደጊፉ ብ20 ነሐሰ 2011 ንርእሰ ከተማ ትሪፖሊ ተቆጻጺሮ اتعطو حيلي بعسرات اكمتي مالت دحر خلتا ورحي امو بقول عدي سيرت تعقيبو زنبره معمر قذاف بمقتال ملئتي ليبيا كمستقصاصره يذكر انت قنا دحر ودقت معمر قذاف استمسرتو زتفلاليو منغستات نتب استفلالي عطوقات قيمو زنبره سراويت هاجراوي مسغاغر قنصل اب حدا كمصو بزي مخالوم ليبيا ناب استفلالي عطوقات زقصاصروا ودقت هاجر تغيرا اتمسغاغر قنصل كلهم عطوقات اب تحت مينستر مكلخال تطرنيفهم دموستنياتات كخونو غليኦም ناب حلفات هايمانوتنياتات غليኦም ناب عقبتي نغاداف زودقه صورا غليኦም ليبرالاوያን غليኦም ناب عمص تستغيرو بمنباروم كسامعي كانون ابتا هاجر اب 2014 ዝተኻይደ ውሑዳት 18 ሚእታዊት ከድምጹ ዝኽእሉ አህዛብ ጥራይ ዝተሳተፍዎ ምርጫ ابتا ወከልቲ ህዝቢ ክምረጹን ከለው نبو مارشال كليفة حفتر العلواي أزاز سراوت ليبيا كخون مريض أمو تريبولي بإسلاموين عطوقات حيلتات تتحيزاس لزنبرت بيت صحفتو ناب توبروك تبها الكتما أكيزو انتخونا اتمرجع بالعلواي بيت فردن منقستها قراو سمع انت نتيقو دما نتقجت أقاديدو كساب على تلوم دما كفتحيك علن كاب عمتا 643 بعراب كاب 10 في لزمن بقزات أوتومان كاب 1911 كساب 1947 بإيطاليا دحركا الأيكونات عالم كساب 1951 دما ببريطانيان فرنسان استجازت ليبيا بعسرة تحساس 1951 ناصنتا بمؤواج بنقوس قداماوي إدريس كتمحدر جميرا حدا مسكرم 1969 بكولونيل معمر قدافن بتصوتون نقوس إدريس كاب ندادي زركب أتاوي ناب جبو زأتو ببلشو الناس تقامت عيو تساقعنا إسرائيلي لهم بمخصاص ناب تركي جيشون كله قبل عليو زكايدو وتهدروا علواء تعاويتو قادف دما كساب كل تشحن 11 نربعان كلتن عمتات نيليبياخ مرحا خلو أبقزي موتو كلتن 213 بليون دولار هابتنيرو بريزيدنت حبرات منقستات أمريكا نبر باراك أوباما أبقزي سلطانو زعابي جيغاز فتسومون تنيرو أب قداي ليبيا متتثاو مقبارو مخانو إيقالت قالوا وقنات قادافي ديكتاتور بمبارو كإلا نيرو قبلن كلو قال دما ليبيا بدحريو نابز بأسا حنفشوش بمبرحا نسون كلو يحيش نيريبلو تشايناوي بليونر جاكما نبو ملأن هاجرات أفريقيا مالت نحمسان 4 هاجرات تمقارحة ممرمري كورونا فيروس مكلاخلي ماسكيرا أفنجان أفن كمون مكلاخلي حكمنا ولبسي دحر ملقاسو بحيالو هاجرات أفريقيا تمسكينو بريزيدنت رواندا بول كاغامي بمنقد تويتر أبزم حلالفو ملأختي باسم هزبي نجاكما دحر ممسكان اتلكسي أم مكلخال كورونا فيروس كم كتابة أبئيد كم زغطسر أم مكلخال من لبعت فيروس دما عبتراخت صوت مخانو قاليتو
ቀዳማይ ሚኒስተር ኢትዮጵያ አብይ አሕመድ ብወገኑ ነቲ ቢልዮነር ብምስካን ሃገሩ 11.1 ሚልዮን መመርመሪ 6 ሚልዮን ማስኪራ 6,000 ድማ መከላኸሊ ሕክምናዊ ልብሲ ከም ዝተቐበለትን ናብ ኩለን ሃገራት አፍሪቃ ከም ዝልኮን ድሮን ኣብ ጎረባብቲ ሃገራት ኤርትራ፣ ሱዳን፣ ጅቡቲ ተላኢኹ ከም ዘሎ ሓቢሩ እቲ ዝተለገሰ ናውቲ ንነፍሲ ወከፍ ሃገር 20,000 መመርመሪ 100,000 ማስኪራ 1,000 ድማ መከላኸሊ ልብሲ ክበፅሐን ምዃኑ ተፈሊጡ ጃክማ እቲ ብመንገዲ ዓሊባባ ፋውንዴሽን ዝለኣኾ ናውቲ ነቲ 1.3 ቢልዮን ዝህዝባ ኣህጉር ኣፍሪቃ ካልኳ እንተዘይኮነ ኣብቲ ኣህጉር ኮሮና ቫይረስ ከይስፋሕፍሐን ከሎ ብኣግኡ ኣብ ምክልኻሉ ክሕገዝ ምዃኑ ገሊጹ ንሱ ብተወሳኺ ነቲ ሓገዝ ክገብር ዝደረኾ ኮሮና ቫይረስ ናብ ሶማልያን ታንዛንያን ኣትዩ ምስ ሰምዐ ምዃኑን ኣብ ምምካት ምልባዕ ኮቪድ-19 ኣፍሪቃ ዝያዳ ክትሕገዝ ከም ዝግባኣ ሓቢሩ ጃክማ ብዘይካን ኣፍሪቃ ንሕቡራት መንግስታት ኣሜሪካ፣ ጃፓን፣ ደቡብ ኮርያ፣ ኢጣልያ፣ ኢራንን ስፔንን እውን ተመሳሳሊ ሓገዝ ገይሩሎ እንተኾነ ኔዘርላንድ፣ ጣልያንን ስፔንን ኣብ ቻይና ዝተሰርሐ መመርመሪ ኮሮና ቫይረስ መዐቀኒታት ዝሓለወ ከም ዘይኮነ ትሑት መስፈርን ፀገም ዘለዎ ዘይተኣማመንን ኢለን ይነፅጎ ብምህላወን ብቕዓት እቲ ጃክማ ናብ ኣፍሪቃ ዝለኣኾ ኣብ ምልክት ሕቶ የእትይዎ ሓንቲ ካብተን ነቲ ህያብ ክነፅጋ ዝኽእላ ሃገራት ኤርትራ ክትከውን ከም ትኽእል ዘንፍትን ክትገብሮ ዝደፋፍእን ተስፋ ኒውስ ዝተባህለት ንመንግስቲ ኤርትራ ብድፉን ዓይኒ እትድግፍ ናይ መንግስቲ ኣፈኛ ምዃና እትጥርጠርን ኣብ ወዲ 55 ዓመት ጃክማ 42.3 ቢልዮን ዶላር ዝውንን በዓል ፀጋ ብሃብቱ ኣብ ቻይና ኣብ ቀዳማይ ደረጃ ኣብ ዓለም ድማ ኣብ መበል 20 ዝስራዕ ኮይኑ ወናንን መስራትን ብመስመር ኢንተርነት ማለት ኦንላይን ዝግበር መርበብ ሓበሬታ ንግዲ ዝገብር ትካል ዓሊባባ እዩ ጃክማ ካብ ድኻታት ስድራ ቤት ዝተወልደን ኣብ ንኡስ ዕድሚኡ ንቱሪስት ዑደት ከሰኒ ቋንቋ እንግሊዝ ከጽንዕ ከም ዝጀመረ ኣብቲ ሞያ ን9 ዓመታት ብምስራሕ ኣብ 1988 ብቋንቋ እንግሊዝ ብማዕረግ ባችለር ተመሪቑ መምህር ቋንቋ ከም ዝኾነ ይግለጽ ንሱ ናብ ሃርቫርድ ዩኒቨርሲቲ ክመሃር 10 ግዜ ኣመልኪቱ ተነጺጉ ፖሊስ ክኸውን ኣብ ቤት መግቢ KFC ክሰርሕን ዝርከብዎም ኣብ ልዕሊ 30 ዝተፈላለዩ ስራሓት ኣመልኪቱ ተነጺጉ ኣብ 1994 ንመጀመርታ ግዜ ብዛዕባ ህላዊ ኢንተርነት ሰሚዑ ገለ ትምህርቲ ኢንተርነት ድሕሪ ምውሳድ ብቋንቋ ብኦንላይን ዝግበር ንግዲ ከም ዘየለ ብኣግኡ ብምስትውዓል ንኩባንያታት መርበብ ሓበሬታ ክሰርሕ ጀሚሩ ኣብ መወዳእታ ድማ ኣብ 1999 እናቱ መርበብ ሓበሬታ ንግዲ ዓሊባባ ብምክፋት ኣብ ሓፂር ግዜ በዓል ፀጋ ክኸውን ክኢሉ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ንኮሮና ቫይረስ ኮቪድ-19 ዝምልከት ዜና እንክትዕዘብ ዝውሃብ ሓበሬታታትን ቁፅርን ካብ ሰዓት ናብ ሰዓት እናወሰኸን እናተቀያየረን ዝመጽእ ብምዃኑ ሓፈሻዊ ስእሊ ክህልወካ ኣብ ዘሸግር እዋን በፂሕሎ እቲ ቫይረስ ነፍሲ ወከፍ ደቂቕ ሓድሽ ምዕባለ የመዝግብ ብምህላው ኣብዚ እዋን እዚ ማዕከናት ዜና ዓለም ከምኡውን ሃዛብ ዓለም ዘረብኦም ዳርጋ መብዛሕትኡ በቲ ሕማሚኡ ኮይኑ ዘሎ ምክንያቱ ኩሉ ምስ መነባብሮ ኣህዛብ ዝተሓሓዝ መዓልታዊ ህይወታዊ ንጥፈታት በቲ ሕማም ስለዝተተንከፈ ጥራይ ዘይኮነ ኣብዛ ሕጂ ሰዓት ሚልዮናት ካብ ህዝቢ ዓለም ተወሺቡ ወይ ከይንቀሳቐስ ተኸልኪሉ ስለ ዘሎ ሕምብርቲ ምልባዕ እቲ ቫይረስ ኣብ ውሃን ቻይና ዝነበረ ከም ማዕበል ካብ ምብራቕ ናብ ምዕራብ ብናህሪ እናተጓዕዘ ናብ ኢራን፣ ኢጣልያን፣ እስጳኛን ብከቢድ ብምሳይ ሕጂ ዝርግሑ እናሃሩን ናብ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ኣቢሉሎ ኣብዚ ሕጂ እዋን ሕቡራት መንግስታት ኣሜሪካ ብምልባዕ ኣብ ቀዳማይ ደረጃ ክስራዕ ከላ ብሞት ድማ ጣልያን ኣብ ቀዳማይ ደረጃ ተሰሪዓላ ብዓለም ደረጃ ክረአ ከሎ ክሳብ ትማሊ 31 መጋቢት 800,000 ክልከፉን ከለው 165,000 ሓውዮም 38,000 ድማ ብሞት ተፈልዮም ኣብዚ መደብ እዚ ብቐንዱ ብዛዕባ ኣህጉር ኣፍሪቃ ንዛረብ ብምዃንና ኣብቲ ኣህጉር ዘሎ ምዕባለ ምስ ንርኢ ዛኪት 5,300 በቲ ሕማም ተለኺፎም 319 ሓውዮም 172 ድማ ሞይቶም ኣለዉ 46 ሃገራት ድማ በቲ ቫይረስ ተለኺፈን ኣለዋ ዳርጋ ብሙሉአን ሃገራት ኣፍሪቃ ካብ ናብን ሃገረን ዝግበር መጓዓዝያ ነፈርቲ ይኹን ዶባትን ዓፅን ኣብያተ ትምህርትን ንግድን ደዋቢለን ኣለዋ ኣብቲ ኣህጉር እቲ ቫይረስ ገና ካብ ቻይና ከይወፀን ከሎ ህፁፅ ስጉምቲ ዝወሰደት ሰራልዮም ክትከውን ከላ ገና ብኣግኡ እንከሎ ናብ ሃገራ ዝኣተወ ግያሻይ ብኣግኡ ትውሽብ ነይራ ሕጂ ድማ ሙሉእ ብሙሉእ ተዓፅያላ
نعاس إبن فيروس كي أتوان سقمت وسيدان زلوا بوتسوانا كوموروس بروندي لسيتو مالاوي ساوتمن برينسيبنن دوب سودانين نكورونا فيروس نمكلخال زاقيتتي أزيو تيتاوي كوينو زلو محبرا وقللا مالت سوشال ديستانسينغ خون كالو أبحيالو هاقرات لوت إيمس قبالو هزب أفريقيا قال تشغاج غزنبر قال أبشاولات قال دما ببهلو بمحبراوي اكوبنس نبر بمقانو زمن قدي أب أفريقيا أخسر رحكة أقم مخانيو زقلت زلو ات فيروس نأرقاوانن حدور حمام زلو من زيادة زغتل كوانتخونه ملوء عنا زوننون من السياتن نت فيروس كابنا بنا متحلاف عبتراز تصوتن نعومون كقتلهم زخل بمخانو نبيتهم حزوم كياتو تصوعت قريبو الله إذا خمسيلون كالو قدما مينيستر بريطانيا بكوفيد-19 تلخيفو كوشابن كالو وراس عرات تهاجر برينس تشارلز دما بتفيروس تلخيفو فوكيس ملكتات تحرمر أيو نشو عتا معالتات توشي ودحر متصناح نتسا كوتس انكالو بريزيدنت ريبابليك كونغو فرازابيل نبر جاكيس جواكيم يوهنبي بتفيروس تلخيفو أب كتما باريس عارفو مزي بزت أساسر زينا هبوب أفريقاوي ساكسفونيست بوبوغروف بزبل ساقواز فلت مانو ديبانغو بكورونا فيروس تلخيفو كم زموتة تقليتو اتود 86 عمد كاميروناوي أبشعن 950 كونغوليز رومبا أبشعن 907 ديسكو شعن 900 دما هيب هوب موزيك أب متصوات موزيك عالم عبي أستواتو زقبريو أب قبسي دمامونا حمام كورونا فيروس كم تسألنان كلب دانانين بمبال حيالو سبات دمام مؤمي قتلوني دربيون كم زلو تقليتو أب تهاجر كورونا فيروس كاب انسسايو نابسب تمحلاليفو دمامو دما كاب غزا ناب غزا سلزورا سب كلكما يخلاين زبل زينا دحر مزرقحو سبات توقايوم ناب دمامو مقتال كم زعاتو تسمعنت زلوم هوبات سبات تزيناني حاسوت ورا خمزقونن سبات دمامو كام مقتال كعرفو يتقو علو ودبت عنا علامة بزوطو مقلتي كاب انسسا نابسب تمحلالفو كوانتخونه زبيتاوين انسساتات كم دمو كالبيت ألبيقعن كالوتن نتحمام كاب النابن كم زم محلالفو زنفت زخونه يكون تشبط حبريتا خمزيلا قليت الله نمسخار كورونا فيروس أب كل تشحن 19 أول حين حسا أما كلاي تشاينا وهانا بستبهالت كتمايو فلما ترأيو اتو فيروس أب حدا أتمان أناتو منكعت أخلاباتن كالوت إنساتاتن شيئت أولون تتأبيسهم زبل علونيو جميرو كاب منكع نفسب استمحلالفة فيروس كم زخوانا دما يقلت ألو آير ولد مالت بتنفص محلالف كورونا فيروس نمكلقال حزبخ قبرو زلو بتدقاقامي زقلت زلون نايكدن كتقبرون كستوعلولون زلون أقباب عدل أبزرخب كالو أقاتامي إدكا ناستات إسرا كالإتات بتدقاقام محتصاب كتسعلن كتهنتقسن أفنشخا بناي نتسهنا منديل مشفان ويبخورنا عيد مشفان بحكم الناس تفقده أفنشان أفنشفن ماسكيرا ملباس زحمو مسابات كان متنكاف مغطاب سبات سلام زي مبال سلام انتيل كادما إدكا محتصاب كم عطيخون كالوس تنكفو نقرات دحر متنكافكا إدكا محتصاب بزرسحي إدكا أفنشخان أفكان كان متنكافن محساين مغطاب ستقام كالو ناي نتسهنا منديل أب قبو ناي قحف بوتا مقمات كومو دما نفسه محبراو قللا مكبار أب أكوبات سبات زي محواس انت تحاويس كادما كسابنا 3 متر رحكات كم زلكا من رقات انت ترخيبو دما الكول زبسحو ناي نتسقنا جيل متقام يركبو تطعمو مس راديو رنا عبز مدبزي لمحبراوي هيوت زنصبارقو صحفات قتمتات درساتاتن وازاتاتن زغرب خوينم عب هيوت نزقاتمو صقماتنا فتاتحو من عملقاختانا معلتاوي هيوتنا تذكروتات مقسنتن كالي نعطمامتانا بولكاوي هيوتنا نانصبارقه ززناقعن مخلطات زلقسن مدبيو تطعمو مس راديو رنا سلام كمي تقنيو فتواتها تلت مدب تطعم سريديرنا زيتو الربع صغربلكم مدب تطعميو نلمون كم تلمود نعخم يخوفن يزبن لا تحس تدالينا أب مدب ساعتنا ترخيبنا لنا كسافت أمي مدبنا مسانا حبيركم بخبر خص أنحزو دماوكم أدالونا أقرب مدب تسفيت يوهانسي سناي مكتتال راديو إيرنا نازا دمت إيرتراويان راديو إيرنا نازا دمت إيرتراويان
ወናን ግዜ ቀዳማይ ክፋል ጸሓፊ ሳሙኤል ገብረ መስቀል ኣብ ህድኣት ግዜ ኮይነ ምስ ግዜ ብዙሕ እዋንየ ተጠማጢመ ስንክሳርን ምስጢርን ግዜን ምፍታሕ ብስጉሚ እጋር እኳት እንተዘይኮነ በእሙሮይን ሓሳባቴን ርሑቕ መንገዲ ተጓዒዘየ ግና ግዜ ባዕሉ ብዘይፍቓደይ ናብ ዝነበርኩ ቦታ መንዚዒ ይመልሰኒ ዑደት ግዜ ግን ካብ ብርሕቀት ብናይ ገዛእ ርእሱ ግዜ ዝልካዕ ኮይኑ ረኺበዮ ንግዜ ቅርጹን ሕብሩን ባህሩን ንምልላይ ዝወስድለይ ግዜ እንተሎ ንመዓልታት ቅድመይ ኣብዛ ምድሪ ቐጺርካ ምልክዑ እኹል እዩ ግዜ ፈጺሙ ኣብ ሓደ ክቐውም ዘይክእል ናይ ሕሉፍን ህልውን መጻእን ነገራት ብዘይምቁራጽ ዝዳኒን ዝምዝግብን ዘዘንቱ ዘአንፍት ወዘተ ወዘተ ተባሂሉ ክግለጽ ሰምዕ እኳ እንተኾንኩ ናይ ሕጂ ጉዕዘይ ግን ኪኖ ምስማዕ ናብ ምድህሳስ ምጭባጠን እዩ ግዜ ድዩ ዝግለጽ ዘሎ ወላስ ኣብ ግዜ ዝተመዝገቡ ፍጻሜታት እዮም ንግዜ ዝገልጽዎ ዘለዉ ኢልካ ኣብ እትሓስበሉ መሊሱ እቲ ዘይቀወም ቫርያብል ባህርያት ግዜ ከም ሕንቅል ሕንቅሊተይ መሊሱ እዩ ቅጅል ዝብለካ ግዜ ኣብ ገለ እዋናት ንሰዓታት ይመልክት ብኻልእ መዳይ ድማ ጋሕጋሕ ንግሆ ሃርሃርታ ቐትሪ ዕራርቦ ፀሓይ ቀጺሉ ድማ ምሸትን ለይትን ወጋሕታን ተባሂሉ በጠቕላል እዋናት ተመቓቒሉ ክስየምን ክዳኒን ንዕዘቦ እዚ ኸምዚ ዝበለ ዝተሓላለኸ መልክዕ ናይ ግዜ ነቲ ፈለየ ኽጭምቶ ዝደለኹ መንነቱ ኣብ ምፍላይ ብድሆ ኾነኒ ኣብ ካልእ እዋን ድማ ንሓደ ተምሳል ናይ ጥርንፍ ኩንነታትን ዘመናት ስልጣኔታትን ይገለጽ ዘመን እኒ ሕምባሻ ኸሎ እምኒ ዘመነ ውበ ዘመነ እንግሊዝ ወዘተ ክበሃል ትሰምዕ ግዜ ውልቀ መላኽ ክኸውን ኣለዎ ንምንታይ እዩ ንኹሉ ክእዝዞን ክውግኖን ዝደሊ እሞ ድማ ብዘይ ምርጫ ካብ ዘመናት ክሳብ ሕጂ ንበይኑ ግዜ እናተባህለ ክግለጽ እናበልካ ነቲ ኽበሃል እምበር ኣዕሚቑካ ዘይፈለጥካዮ ቋም ጌርካ ክትብድሆ ሸበድበር ትብል ዋ ግዜ ግን ንምንታይ እዩ ንዘመናትን እዋናትን ሂወት ደቂ ሰባት ኣብ ዓበይትን ናእሽቱን ኩነታት ተጸሚዱ እሞ ድማ ጸብለሊሉ ኩሉ ብሽሙ ክግለጽ ዝደሊ ዝብል ኣከራኻሪ ሕቶ ሒዙካ ናብ ኣግርሞት ሸው የብለካ ኣብ ሓደ ቐይሙ ዘይምቕማጡ ክትሓምዮ ጸናሕካ ግዜ ብዛዕባ ኣንፈቱ ቅርጹ ሽታኡ ሕብሩ ወይ መልክዑ ሓሰሲልካ ኽጥርንፎ ምስ ፈተንካ መሊሱ ዝበርሃልካ ነገር እንተሎ ግዜ ብውክልና እምበር ብናይ ገዛእ ርእሱ መንነት ቈይሙ ኣይትረኽቦን ነዚ ምስ ፈለጥካ እሞ ቅንዕና የብሉን ንምንታይ ርእሱ መሲሉ ዘይመጽእ ክንደይ ግዜ ይኽውከል ትብል እንተኾነ ግን ህልኸይን ጽምዶይን መንነት ግዜ ከም ዘለዎ ፊት ንፊት ተማጒቴ ክረትዖ እዩ ግዜ ሕጂውን እንተኾነ ንኹሎም ነገራት ኣብ ናይ ግዜ መስርሕ ንናይ ህይወት ምንቅስቓሳትን ኣንፈትን ቅርጽን ሽታን መልክዕን ክህልዎም ዝገብር ንርእሱ ብሽሙ ግዜ ጥራይ ተባሂሉ ክግለጽ ከሎ ዝያዳ ዝነንብቕ ምዃኑ ፍተው ኣይትፍተው ምስ ጠበቓኻ ክስዕረካን ከሎ ትዕዘቦ ንስዕረትካ ኢድካ ኸይሃብካ ንመንነት ግዜ ንምጽናዕ ዝያዳ ግዜ ወሲድካ ክትፈልጦን ከተጽንዖን ትግደድ መንነት ዘይከም ዜግነት ብወረቐት ጥራይ ናቱ ዝብሎ መበቆላዊ ኽብርታት ባህሊ እምነት ቋንቋ ከባቢ ሃገር ስነ ልቦና ሓድነታዊ ሓሳባት ክህልዎ ኣለዎ ድማ ኢለ ሓሰስ ክብሎ ዕጥቀይ ዓጠቕኩ እንተኾነ ብዕጥቂ ሰብዓታት ሰመንያታት ወይ ቴስዓታት ከም ዘይኮነ ኣረጋጊጸ ፈሊጤ ነይረ ኣብ ዕያር ግዜ ዝፍጠሩ ሕቱታት ዝያዳ ንግዜ ተደላይ ኸውን ይገብርዎ ንግዜ መን ይዝውንኖን መን ከይቐልሶ መን ንረብሕኡ ይጥቀመሉ
መንከ ይኸስሮ ጸላእ ጊዜ መንዩ ፈታወኸ ምስ መን ክሰርሕ ፈቱ ምስ መን ክሰርሕ ከይደልን ወዘተ እዞም ከም ዝበሉ ህንጢነት ዝበሎም ሕቶታት ቀሲልካ ብጊዜም ዝምለሱ እንተኾነ ምስጢር ጊዜ ሕጂውን ኣብ ገዛእ ርእሱ ዝተዋሕጠ እዩ ዝመስል ገለ ጸሓፍቲ ጥርናፈ ኩሉ ነገራት ዓለም በሚዛን ጊዜ ዝቕየር ዝብል ኣብ ምርሕ ሓሳባት ንምትንታኑ ዝተጐምክዎም ስጉምታተይ መሊሶም ናብ ገለ ምስ ጊዜ ዝጣበቑ ባህርያት ፍጡራት ዝገልጽ ሓሳባት ደበኽበሉኒ ጊዜ መሻረዊ እዩ ጊዜ ኣይጥለምካ ጊዜኻ ሕዳን ካልእን ዝብሉ ንጊዜ ዝጸልኡ ኣብ ሕይወት ዘለዉ በደላት ጊዜ ብርእሱ ዝፈጠሮም ምዃኖም ዘኸሱ ብዙሓት ብሂላት ገጥሙኻ እሞ በዚ ነገር ንመንነት ጊዜ ብጽላኣት ክመልእ ዝጀመረ ልብኻ ገና ደረት ከይበጽሕን ከሎ ሰብ ጥዑም ዜና ብጐንኻ መጺኦም ንጊዜ ክምጉሱ ትሰምዖም ጊዜ ጥዑም ፈቃር ለዋህ ጊዜና መጺልና እምበር ዝሓለፍናዮ ደኣ ጊዜ ይጥለምካ ዝብሉ ምቁራት ሓሳባት ነቲ ልዕሊ ፍርቂ መሊእካ የጸናሕካ ልብኻ ፍሲስካ ከም ሓድሽ በጽቡቕ ተፋርቖ ካብ ዝተበግስካ ድማ ጊዜ ጽቡቕ ነገር ኣለዎ ኢልካ ንጊዜ ጊዜኻ ክህበካ ተስፋኻን መጻኢኻ ናብ ክብሒ ጊዜ ኣቐሚጥካ ትጽበዮ ብጊዜ ዝመጸ ፍቕርን ሃብትን ብጊዜ ክዕንብብ ወይ ክጽምሉን ክጸንትን ትርኢ ጊዜ ከም ጨው ኣብ ነፍሲ ወከፍ ነገራት እናኣተወ ንገለ የመቅሮ ንገለ ድማ ይዕርዕሮ ጊዜ ሓያል ገዛኢ ካብ ምዃኑ ዝተላዕለ ንነገሥታት ምድሪውን ላዕልን ታሕትን እናበለ ስልጣንን ሽመትን ዘመኖም ከም ድሌቶም ክገብሩ ይፈቅድ ዕንደረኦምን በደሎምን ዓይኑ ጸቒጡ ከም ዘይረአየ ኾይኑ የጽቀት ኣብ ከም ዝበለ እዋን ባዕልኻ ጊዜ ዓመፀኛ ኢኻ ትብሎ ሓቂ ግዳ ዘይትፈርድ ክትብል ድማ ኣብ ማእከል ዳንነት ሓቂ ዘይምፍራዱ ትቝጥዖ እንተኾነት ጊዜ ግዚኡ ወሲዱ ነቶም ንጊዜ ተጠቒሞም ዝዓመፁን ዝረገጹን ኣብ መጋባእያ ፍርዲ ኣብ ጐንኻ ኾይኑ ንእህትኻን በደልካን እናነገረ ኽጣበቕን ኣብ መንበር ፍርዲ ተቐሚጡ ቅንዕና ክፈርድን ምስ ረኣኻዮ ንጊዜ ስለ ትለውሃቱን ቈራጽነቱን ሓቅነቱን ብዙሕ ተመስግኖን ተፍቅሮን ይኹን እምበር ንኹሉ ሕቶኻ ዝምለስ ኣይኮነን ጊዜ ኣበይ ዲ ቦትኡ ምስ መን ዲኸ ወገኑ ከሳሲ ተኸሳሲ ጠበቓ ወላ ዝፈራዲ መሊሱ ሕውሱ ዝብል ሕቶ ይፈጥረልካ ሓይሊ ጊዜ ግን ካበይ ዝምንጩ ኣብ ዝኸድክዎ ቦታ ብስልጣን ክገዝእ ጽንሐኒ ንምንታይ እዩ ክትብል ጉዕዞኻ ምስ ጊዜ መመሊሱ ይቐጽል ጋሕጋሕ ንግሆ ተንሲእካ ዝወፈርካሉን ጕልበትካ ኣእምሮኻን ሂብካ ዝዓየኻዮን ስራሕካ ደሞዝካ ብተሓተሉ ብጊዜ ዝበሃል ባእታ ተዓቂኑ ማህያኻን ሽመትካን ክወሃበካ እንከሎ ብምግራም ጊዜ ኣብዚ እንታይ ኣእቶ ብገዛእ ርሃፀይን ድኻመይን ክትብል መላስ ዘይብሉ ክርክር ምስ ርእስኻ ትማጐት ጊዜ ዘይቈጻጸረካ እዋን ክመጸልካ ድማ ሃንቀው ትብል ኣብ ገለ እዋናት ህድእ ኢለ ብፍላይ ከዓ ፀሓይ ምስ ጠለቐት ሰማያት እናጠመትኩ ምስ ርእሰይን ምስቶም ኣብ ነጸላ ሰማያትን ዝተዘርግሑ ዓበይትን ናእሽቱን ከዋኽብትን ወርሕን እናዕለልኩ ኣብ ተምሳጥ ኮይነ ቅርጾምን መልክዖምን ዕዮኦምን እናስተንተንኩ ዋው ዝገርም እዩ መን ግን ከምዚ ገይሩ ሰሪዕዎም ከመይ ዝበለ መሃንድስን ጠቢብን እዩ ኣብ ዝርግሐ ሰማያት ሰፊዎም ብብልጭታኦምን መስታኦምን ምሳኻ ዝዕሉ ዘለዉ ክሳብ ዝመስሉኻ ንነሳዕ ገጽካ እናተፈትሐ ኣስናንካ እናኸፈትካ ኣብ ጐላጕል ሰማያቶም ጥንቅላቕላቕ በልመጸኒ በዚ ኣብ ምድናቕን ተመስጦን ደስ ዘብል እዋን እናሓለፍኩ ኣብ መንጎ ከም ዝኽብል ይሓቶም ንምንታይ ግን ለይቲ ጥራይ እትወመፁ ቀትሩ እንተትህሉ ከመይ ደስ ምበለን ነይሩ ካብ ጫውጫውታ ምድሪ ካብ ምውጣጥን ርእሰ ፍትወትን ደቂ ሰባት ካብ ክፉእ ዜና ዝዓለም ወፅአ ኣብ ዓለምኩም ተሸጊጠ መሕለፍክዎ ነይረ ኢለ ሕተይ ከይወዳእኩ ኩሉ ነናቱ ጊዜ ኣለዎ ጊዜ ንኹሉ ዝግብኦ ኣብ ዝግብኦ ዝመቅል እምበር
زبل ملسي بين كم زمزة يردعني أعمل أدحلناي مسوررني قلص ملص انت بالكوغنا أبصموا بيناي أي حوسي حزن بقى كاب جزين مملات ولا مسكوا خبتي بمعلالون كم زي هدام هرقيسة تجنزبكو لكا جزي نحدا مليسو نحدا دما حتو فتير زخيد سنك ساريو دما بالكو حجون قعزين من نتن أزازنت جزين مفلات نهبكال أنفت هسو كبلك أسألكو راديو إرنا كابدك أسايك برابر كاللخو سوزي أبقوني أين براتن ليت مش دقي فاتياتني كدك أسكاللخونج أما يزوز أتلي نسان دي حكاي هو نسا قنا بيالا نبي كيدا بوشت أيه مالمشات همبوق قبل زحدركو الكلاو مسته أحمي منيو أمعتي تقاسي ليه ملأت رفدي اختفى غيرو رأسي بسلسة خج الدليت كتكو خوز حدركو شغارا غورري لكيتو دمسي لحتيتو يا نبي يا غيدا عاوي لحسبكو نابد الله نمنتاي كنت قديسكا زبل ملسن حطون زحزلة دمسي أبا زانا مريك على حياة سلازة فكرة مش أبا جواد أمانني نمان هذا نعخا كم سفكرها خم حلالك غالي اسك محل نفسي يخلقني تقعكو الله السخاء نما بالكن ديك زيت محل كم زلخا رد أكادم برالو ها مالتسي كلاي ويسال سيخون زمحلكو زي كوتسر بمبارو وتتقبلني أس قصاتي هو قصات مخان كونات تعدي كاتفلتي حراي بمنتاي كم تبلن اللخي بمنتاي مخانا نفلتكو كواسع مريض ريحة قصات مخان كا ترفكا حجون نفلت كام زي فلت كا تكون دليها أنقد قدات يا أنا مو كم زفكرة يزفلت انت قد السكات حسو أنا منتاي كذا مثل هردك تبل أي تفكراني خا فنيتا درعات كقرمكا نعي كيف كركان نسدراخا نعاء نعرقتها نزماتكا يخون لما أنم كتفكر مالت حلمي تفكرهم مسلكا خون قن حاسوتي ورسب تفترو زلو ويزهب نسخة دما فقر زي بالكاغ نسخة تخال فقر غتهب كم ايكا عليكا أوات أردني مالت سي قدف حجونك تحس تدلخا يا أخي حسي كونغو أنزر سأركو بس صيل كاسم عني كان مخلو نعاف كركب لك أخلوه سسا أخمس سنة الخون قناي كونان كقرمكا ورسب وشتو فقر مسزمال ترايو نقالو أتربا فقرو خينو حقيق ما يفقر خستيم زخال نبعلو خمدر بدا تنغيس أغن كم يزمسو حقيق ما يفقر خزارخي كارو بحاتيرو نسخة مسايب ديق زبدو كيناتا شمينكا خلقا نقالو يفقرين تبلكا كالا كأمنكا خالخون قن أنا أمنكا دو كم يجرخا أمنكا لك كم زي أما كل حيال كينات سلايخا بريتي فيريات تكوس يلو أمنكا خمفتان ديكون عرفت قنوكو أنا يفكرك بسو زخا يفكرك دمت أي نبح شخطاب بلا سمعني أنا بزح وأنا جيركاي نعاي تفكر أنت تخون سلمتاي زوجهني زبساجوني دك أصدخل عني زحم من تراي تسرح هو أنا سنع أخي أبدمت أي سنبادة قولي حو تنبأ أمس أبس إحنا
ملو عمد كمان يأخلناني بوحد جن بقيم دك سبات حميس كان يخا حمقنا سبات إننا نجركها سلام يزريكا بزي ثرلي والفي نعمان فريد كاني منهم كم زي ربح وزيركا وقطع كاني بعبي خا نخلوت كتحجوس مو الكبديل كاني نتفك راخ مزدقبر أديقا نتفك حنقنا قمنا بلاد كتقص الكلا كله كانت زي بركو قبل علي أزفت أمكو قلب زي بلو بدهل كم تنكأس فيلم ببريك أجل بلاني كي ترداني حق أدموزكو بعوتا مس من دالكا تزارب فقري حيتتت بدقز مسقط سوزي عينتين أور وركو نقرس زخونا سبيزاز ملأفستال أب إيدان تلت إلان براد نس نفسي أموره نس نفسي إليخ من لسلا خلقو بوشت أيون نفسي كلمة ما نم لعل ما نم نعخ فكر قال لي أتول كلخو إيبل نبركو صحافي ساميل يوهانس سامي باشاي راديو إيرنا ناتا دمتي إرتراويان راديو إيرنا ناتا دمتي إرتراويان فتوات تغطاتلت مدبنا بزقرمنا لكم تحسوا عاقبكم من تزانيكم كتكونوا تسفانا قبرنا نايلهم تحسنا أبزازي من لنا أب مدبنا زلكم رؤيتي يخون نغفيتها ويوان كقرب لكم تلالي وصحفات مزلو بتلمون دادراشانا نابريدي إيرنا @gmail.com وي راديو إيرنا @yahoo.com لكم لأخلنا كبتحنايو بتوسخونا فيسبوك تسفيت يوهانس بموبال أبناي مل اختصاص كتقد فلاي كم تقولوا كزخاخركم دالي بسترفها بزمس ربوع أبتمساسال ساعتين بستفليت حسن كساب نراخب تطعمو مس راديو إيرنا عبز مدبزي لمحبراوي هيوت زنصبارغو صحفات قتمتات درستاتن وازاتاتن زغرب خوينم عب هيوت نزقاتمو صقماتنا فتاتحو من عملقاختانا معلتاوي هيوتنا تذكروتات مقسنتن كالي نعطمامتانا بولقاوي هيوتنا نانصبارغ ززناقعن مخلطات زلقسن مدبيو تطعمو مس راديو إيرنا ملختاتكم نابريدي هرنا أبز مدبزي كاباكم كاب سمعتنا نزمتو رئيتو نقفيتا ما أرمتان كال انزقر بلو مدبيو اوكي سلام كل خاتكم مالتيو تخاتاتلتي مدب راديو إيرنا بمجمريا تانكيو يغني لنا ندبلنا ماتيو نقول لك حزب إيرترا أو وشتي أبدك بزي حمام كورونا فيروس أبكتر رعدي ويكم أون حتصير انفورميشن زي رخبكا زلها تخاتلي حزبنا بمجمريا توريدو زلو اغزابير محرتو كزلنا نقول لهنا نابلع اغزابير املاح صلتنا نغبرنا نعخاونكم اغزابير بصلالو كحلوكا تسفا نغبر مالتي نقول له هني إيرتراوي عقم زلو ناي ايكونومي عقم زلو ناي حكمنا عقمي موياتات استفلالي زلو إيرتراوي كله يلابو مالتيو ناو حزبو اغلبا خغبر ابغون حزبون كخون نتي توصعيو اب سدت اب كامبتات معسكر اب استفلالي اب شجرن مكران زلو إيرتراوي ساب حجي رهوا صبيبو زلو إيرتراوي نسو زي اكل ابزي وانزي بحمام كورونا فيروس وين اب غزي شكرو اب غزي مكران كله كل هاد كانت نجر زي تخافلنا تكون الشجر زي يعد مكان مالتيو كاو قاتيلنا مالتيو اب معسكر زلو حزبنا اب سودان اب ليبيا اب إثيوبيا زلو بزياده حزبنا ابو اكو يبلكان جن ابو هون بتي زلنا عامي بتي زلنا كلت بحلنا هون باستفاله حواتكم كنا كاينا ابوكم كنا كاينا بتي زلنا كلت مسهل لنا ابغنا خنزلنا دمبرس كبلكا يبلون اتي زمصكا زلو انفورميشن ملختي بغبو نعقو كتكتاتو لتجميركا بزح كترعدن كفرحن زي بلكا نتز مصكا ملخت تراي بجبري كتوعلو تفتن عليكا مالتي اتي نسخم تدليو هني باستفاله مقدي ميداتات ديو باستفاله مربب فيسبوك فايبر
ወሳብ استفላለየ መገዲ ነቲ ትደልይዎ ዘለኹም ሓገዝ ብንጹር ክትሰዱ ካብ ህዝብኹም እውን ሓገዝ ክትረኽቡ ካብቲ ኣብ ደገ ዘሎ ህዝብኹም ሓገዝ ክትረኽቡ ንስኹም እቲ ዘለኹም ሃዋሁ እቲ ኩነታት ዘለኹሞ ካብኡ ሓበሬታ እውን ክትብኑ ይላቦ ማለት እዩ ሓበሬታ እንተረኺብካ ንኩሉ ፍታሕ ክትረኽቦ ትኽእል ሓበሬታ እንተዘየለ ፍታሕ የለን ማለት እዩ ንስኹም እውን ብዝተኻእለ መገዲ ኢንፎርሜሽን ክትህቡና ይግባእ ማለት እዩ ሁሉ ኩነታት ናትኩም ክንፈልጥ ክሳብ ሕጂ ኣብ ዝተፈላለየ ኤርትራዊ ዘሎ ኩነታት ናቱ ኣይፍለጥን እዩ ዘሎ ኣብ ሓደጋ ከም ዘሎ ንፈልጥ ኣብ ሽግር ከም ዘለኹም ንፈልጥ ኣብ ፀበባ ከም ዘለኹም ንፈልጥ ግን ብዝሓፀረ መገዲ ግን በቲኦም ኣብ ከባቢኹም ትረኽብሉ ኢንፎርሜሽን ወይ ከኒ ሜዳ ብኡ ጌርኩም ሓበሬታ ክትብኑ ንላቦ ማለት እዩ ኩለይ ግን ፃውዕተይ ግን እቲ ፃውዒት ናተይ ግን ዝያዳ ዶክተራት ነርስ ዝተፈላለዩ ናይ ኢኮኖሚ ክእለት ዘለኩም ዓቕሚ ዘለኩም ኣብ ልዕሊ እዚ ኣብ ሕብረተሰብና ኣብ ስደት ዘሎ ኣብ ማዓስከር ሱዳን ኣብ ማዓስከር ኢትዮጵያ ተደርቢ ዘሎ ኣብ ሊብያ ዘሎ ኤርትራዊ ዜጋ ክሕገዝ ኣበርክትኩም ክትገብሩ ይላቦ ማለት እዩ ምክንያቱ ኣቦ የብሉን ሓዊ የብሉን ሓፍቲ የብሉን ሕጂ ርድእዎ ኣብ ምርዳእ ዝደሊ ዘሎ ህይወት እዩ ረድኤት እውን ዝፀብእ ዘሎ ማለት እዩ ሞራል ክንኮኖም እቲ ዝከኣለና ክንገብረሎ ኣብ ጎኖም ክንከውን ንሶም ከን ብተስፋ ክሳብ ንሕረት እግዚኣብሔር ዝመፅእ ኣብ ትሕቲ እግዚኣብሔር ኮይና ኩሉ ክስገር እዩ ኣጆኹም ኣጆና ሰላም ክቡራት ኤርትራውያን ምናልባት ኣብዚ ድምፂ ዝተሰምዑና ለንቅነ ኣባላት ናይዚ መንግስቲ እዚ ወይ ነዚ መንግስቲ ዝድግፉ ከም ንሕና ዘይ ሃገራውያን ንሶም ሃገራውያን ንኮሮና ዝኸውን ገንዘብ ኣዋፅኡ ኢሎም ይፅውዑ ኣለዉ ንሕና እውን መልሲ ሂብና ኢና ነዚ ከይሽቅጡሉ እቶም ይቀድሕዎ ከም ዘለው ንፈልጥ ኢና ከምዚ ሕጂ ንሕና እውን ክቅዳሓልና ድምፅና ክስማዕ ንደሊ ዘለና ንሳቶም እውን ይቀድሕዎ ነይሮም እዮም ንምንታይ ንዓና ኣብ ሚስ ክሬዲት ማለት ንሕና ተቃወምቲ መንግስትሲ ነቲ ህዝብና ክንረድእ ኣይንደሊን ኣይንህብን ኢና ገንዘብ ንህዝቢ ኤርትራ ይብሉ ኣለው ተባሂሉ ሽምና ከጥፉ ተዳልዮም ኣብዚ ገዛዚ መፅኦም ለንቅነ ይርብሹ ኣለው ንሕና ድማ ኢልናዮም ንህዝብና ክንረድእ ህይወትና ከማን ክንከፍል ዝተዳለና ተቃወምቲ ደለይቲ ፍትሒ ኢና ግን ካባና ካባኻትኩም ሰባት ይዋፅኡ ሞኒ እቲ ዘዋፅኣናዮ ገንዘብ ባዕላና ኣብ ኢዶም ክንህቦም ነቲ መንግስቲ ኣይንህብን ኢና ኣንፃር ህዝብና ከይጥቀመሉ እንድሕሪ ክሕገዝ ኮይኑ እቲ ሰብ መሰኻኽር ጌርና ገንዘብ ተታሒዙ ካባኻትኩም ካባና ካብ ደገፍቲ ካብ ተቃወምቲ ሸማግለ ወፂኡ መንግስትታት ናይ ዩናይትድ ኔሽን ንዓና ከይትንክፍ እዚ መንግስቲ እዚ ከይዓስረና ዓዲ ምስዓተና ነቲ ገንዘብ ክንዕድል ዝተወሰነ ግዜ ክንሰርሕ ከነገልግል ሰባቱን ክንሰድድ እዚ ቃል ይእተወልና እቲ መንግስቲ እንተዘይኮይኑ ሓንቲ ሳንቲም ኣምላኽ ሃልይኩም ኣሎ ንኣኻትኩም ሲ ካብ 91 ኮሮና ዝኣተወና እዩ ኢሳያስ 91 ዝኣተወ ኮሮና ንህዝቢ ኤርትራ ካብቲ ሕማም ንላዕሊ ዝጨፍጨፈ እዩ ንፈልጥ ኢና እዚ ሕማም እዚ ዶባት ሰጊሩ ንድኻ ንሃብታም ዘይፈሊ ዴሞክራሲያዊ መሰልካ ተጠቀም ኣይተጠቀም ወላ ምንም ነገር ክስታት ዝብል ሕማም ኣይኮነን ንኩሉ ዝለግብ ሕማም እዩ ንፈልጥ ኢና ኣምላኽ ይሓልቁ እዚ መንግስቲ እዚ ድማ ነቲ ሕማም እንተረኺቡስ መራብሖም በር ኣይመጥፍኦን ንምንታይ ከጥፍዓና ዝተልዓለ ከምቲ ዝረኣኹሞ ዶብ ኣይኮነን ሽግርና ከምቲ ዝረኣኹሞ ኢትዮጵያን ኤርትራን ሓደየን ንስኻ ኢኻ ትመርሓና ኢሉ ኩሉ ልዑላዊነትናን ነፅነትናን ዝገፈፈ ፋሽስታዊ መንግስቲ ኣብ ትሕቲ እዚ ፋሽስታዊ መንግስቲ እዚ ኩነታት ተሕልፉ ከም ዘለኹም ንፈልጥ ኢና ግን ንዓና ከምዚ ክንሕግዝ ዘይደለና ጌርኩም ከተቕርቡ ትደልዩ ንሕና ምስ ዝኾነ ንፋሚሊና እንዳሓገዝና ንጎረባብትና እውን ሃቡልና እንዳበልና ክንህብ ይሕሸና ካብ ንዓኻትኩም ሎሚ ገንዘብ ክንህብ ብገንዘብ ከዓ ተጥፍኦ ሕማም ኣይኮነን ሶሻል ዲስታንስ የድሊ ሕብረተሰባዊ ርሕቀት 1 ሜትሮ ወላ ምስ ሓውኻ ምስ ዝኾነ ሰላም ክትበሃል የብልካን ቤተክርስትያን መስቀል ክትሰላም የብልካን ዝተወሰነ ግዜ ካብ ዝኾነ
ዝተሓዝ ነገራት ኢድኩም ማንም ዝሕዞ ወላ ካብ ገንዘቡን ምቅብባል ክትንቀቁ በጨርቅኩም በነጸላኩም ክትከፍሉ ኢድኩም ክትሕጸቡ ብለሚን ሳሙና እንተ ዘይብልካ ብለሚን ጌርካ ደሪስካ ክትከላኸል ንጽውዕ አበንኩም አለና ክንሕግዝ ንደልለና እዚ መንግስት እዚ ግን መንገዲ ከፍታለዎ ሃቡን ዘይኮነስ ንዑ ሓግዙ ዓድሉ ከይተንከፈና ከይአሰረና መሰልና ተሐልዩ እዚ ስጋብ ዝገበርኩም ዌልካም we are ready to give ገንዘብ ጥራሕ ዘይኮነስ ህይወትና ክንከፍል ንህዝብና ድልዋትና የቀንየለይ إذاعة إرينا صوت مستقل لإريتريا أنا حتصار يعني حزب إريترا جينا حزب إريترا كابزي زخفء حليفكاها ازي ولا حنتي نعها قلت التقويو هاي تسكف نحنا بملحسنا نحجزك نجار يبنان نسخة تخبر كوانا نسخة تعبو هوانا أملاخ أبقولنا يخون كمتي صلوت أبوتات كان أبيتات كان صلوت هاجر كان كدم حجي نهاجركا بعدكن بججنتن دحاسكايو نخلو نجر بعدتب حزو حجون كابانا حاجز ايتدلي نحنا نجزأ نفسنا اب كابتناتكا شجرينا دلنا جن اب لبنا الله ثانك يو قرم نايب حكي لازم حساب زي امسيهم مابزروم محضر جاكان كمون يوناتان وكيل عبارة إيرينا التي وسع حزبنا قال كونكم التي تم حلال فوضى تشرود لهم سرح نايب حكي أدنى أوتن دهبكوية كاوقت إلى زي كل جزء زي أبكم زعينة تاقات أميتات وتسرعات أبكم زعينة تاقات أميتات ركبون كله نزي نعمت هذا أكل كتالو له أنصار حزبي ندخل على أنصار فتحي زي نقص عدي دك هاجر كاب عدهم بريرهم ناب قرابة هاجرات فحش نجرح نابلو خلو نزي حجي تفتيرو زلو خلنا تقيمو بتيوم مجابري أنا تزرعت جذب نأكل بالكا أبتي زحلفة مدرحاتون كم زعيدتي كاتلين سلزي عالم أبتج أني أطلع دلا أول لأن خم إرترات رئيس كنا شيء فتح حق زي نجس عادي وتي أنه معقولات هاجرات بقول طبعا مستفل عليه نجارات زرع على درجة هاجراتون إذا قات المنزلة عالم لهوي بدهي مالتي سلزي أبكم زعينة كلتات هنا كابتن مكورنا هنمار نتي أبسدد دول حزبي أب استفل عليه هاجرات أب إثيوبيا أب ليبيا أب السودان كرفع نبرة زحلف دول حزبي إرتراون انتهي حجي إذا أبسدد دول حزبي إذا بيزاي وتي أبي إرتاح دول حزبي بزي أبدق دول حزبي زنبر مالتي سلزي دقيم كم زعينة سلطة هذا النام سرعات عند هذا حق أني عند هذا من قد له هل يوقينه إذا بيرتاح تقوم لزغل حقي خلنا نقصله حق إن هذا يجلسك استفعل عليه حساس واز استفعل عليه مويات هذلهم دك هاجر عد إذا عند هذا كتواس زي تقولون كا إذا بيرتاح كابز قد يجي كن مهار زقات من هذا أنا على الله هوي شجر سلسلة هنا نحرة تورد حافش أو نحرة تورد كمون مدهري ونهزنا نوعلنا نقول أبزلنا هناتات أبحاد الدنيا هناتات سلسلة رهوان سلام عنا أيام سألنا إلى عنو البعض سلسي زي دلاي فتحون قمتي مشال عمتات درود عمتنا درودي مناتو نفط الدماء الدلزي سلسي حافش أو قد نحرة يورد نقول له حزب عالم مالتي كمون أبسفل على هاجرات اليوم سدتنيات تعقيب زلوا هاجرات سبيشالي أبتين هاجرات أفريقيا زلوا السودان إثيوبيا كمون أبع ليبيا زلوا هذه إيديهم برلهم سلازتي عملت هذا اللي هينو نسوي حق زلوا زغل من قد لا تفتيرها صبغي صبغ حساب يكون انقل كلنا قرب قمة متاو انت تزاربنا عشان تغني لك مرحبا رياض كمي وإلكم مجمرة يوناتان تنكيو نتيخة أخبير كامل أخصص نمزاها تأمين عننا
قال انتاي نابز بنا نابوش تهاجر حلف ملأ سلا زخانة مجمرة زي كابزور يجي لهم حتى شكرن زابير بعض حكوزكم تسفان قبر طولتنا خا أي فليكم قال إن أنت لو خمس خبالت أنا في اللاي جنزب تبعيلو بشمكم كشكات بزح في التنالو سخاتكم هيتفرطون تخلون حزب إرتراب دقدلو جنزب أواتيو يحجزكم على السرعات كشكات في التنالو جن كوشت أسمرة بإمباستاتون هتجيرو جنزب أكبر تبعيلهم تلاقوا سباتهم تجنزبون بشمكم توسيد الله سخاتكم كتروح حلو ديهم كيتروح حلو نجيزيو قداي اختري وياهم بعلهم سلازي بشمكم قلت شكيتو جنزب لما كان زلوا تفضل تقول لكم سلازي نعخاتكم دخون دي كونازي نجيبوهم كخاوتيهم حدا نجر قال انت له كم تسخاتكم بس مرات بوهم ازم عربتو دا انت محبريتا هيبونا عندهم توشيبهم دم فريحهم كلهم علىهم نتم مرحتي برقت نحنا ونابزهم إينا نبلهم تلفزيون وتعندهم قال خزاربهم زي مخالهم توشيبهم علىهم فريحهم مخنياتو تعد مسألة تفرحهم بخوم وخون خيليو قال ايكا تقداس نتوناتكم يقولون الحنتي بدشمي واهم تفيقهم ما يتفيقهم زعوا حزب اعتراضي بدشمي يقول نابيكم زلوهم يتفرطوا منهم لازم كنت زبا حبريتات كابتن منجستو قال كايترخون لهم جن CNN على خال الجزيرة بو بتقال بتدش ملك عدوابكم حبريتا ويكاب بيتسب كاب استدوي لجوابكم نلو سامعكم سقع زي مري اوان انه تحلفوا حبريتانا نحلف مالتي وقال انتايو كل جزء زي سرعات زي ابز ساعات زي مايك وكم يقبا بقبو السوترا يخغوكم دلو ገንዘብ ተአኪብልኩም ገለዝ ባህል ነገር የለን ኣብዚ ሰዓት እዚ ጭቁሪ ማይን محصبن ወይ ከዓ እቲ እስር ቤት ዘሎ ህዝብና ፈሕፈሕ ንኽብል እዚ ሓበሬታ ዝዋሃቦ ዘሎ ብዓለም እዚ ግን ክጎበ ይከኣለን ስለዚ እንታይ ዓይነት ስርዓት ከም ዘሎም ሳይሆን ንሕና ክንነግረኩም ኣይኮንና ግን ሓበሬታ ክንህበኩም እዚ ስርዓት እዚ ንጥፍኣትኩም ስለዝኾነ ንስኻትኩም ግን እቲ ብዓለም ዝዋሃብ ዘሎ ሓበሬታታት እንዳተግበርኩም ካብዚ ኣንጓኒፉ ዘሎ ሽግር ክትወፁ ክትፍትኑ ትክእሉ ኣለኩም ይብል ደሊ ቴንክ ዩ ሪያሊስት ቴንክ ዩ ካይናት أنا نزبي إريترا زي ما تجلو حمام كورونا فيروس نعم نزبي إريترا زي قليل فيروسي نعخا قليل فيروسيو سلسة سمونا ساقيو تا موتكا تركات بيتسف كام موتكا يفولتو اسران شمونتن عامت نائسات فيروس تسكينكا اياتاتنا نحواتنا تقالستنا عقودا قدنا يسياس موتن حينتو بيوتن كنزلو زي مكلت هدا أولا درومو فيروس كورونا قليلين آخا إسران سمونتن حمتون نائساس فيروس سكنكا نحنا خا زبيرترا نائساس سرعات كندر بيالكاينا انبرد مأسريخان مقتريخان حجز نيسياس تعريفة تكون حجز أي بنينا بجنزبنا كتقتل بجنزبنا ختأثر بجنزبنا خترشن الناس حجز من قصي سياسة بنينا لو مخا بود نسمع لنا حجز هزب خنت لا تبع عليه بأولاتنا إيجادات أبغزاوتنا متى محطنا عنه. لذا بيرترا إذا فيروس كورونا نعقليو. أيدا تكلنا بوداتنا نحواتنا أحتو قدقات موتو من حينتو من زين فلت. ها أتا موت انترخيبو معاون الدلنياتات يوم زبل مراحي زلوكم. تم تأثيران زلو ما تنترخيبو مس الدرجات تاتيو زبلناي
إساس المنقص نحنا جنزمنا واتينا حزبنا قتلنا حزبنا حردوا أصر إن هاي تحلموا أبتحلوني المنقص إساس إيش يلوم نحزبنا دقا بدلنا نحجزنا عبي فيروس نصاخة نعخاينا كن برقم على الزلنا إذوا دحنكم إذن ترعبوا لدي إذاعة إيرينا صوت مستقل لإريتريا. أنا زبلو نيساياس أفورقي أبرها قولا لي هاغوس مراج كوانا سلي ركب ولا أنت زرخو نجر إلا أبز حجي وانزي 6 بليون حزب عالم أبغزو تعاطيلو مو حزب إرتراخا بخوم يزدحن سلف ديستنسي كاب غزا زي موصا اب غزا خوف مبال ساتدحنكا سلا يدحن قلا يدحن ن30 عامت كورونا فيروس كوينو زلو نعد حلو إسياس أفورقي نعو كن ولا انت خنفوين خلينا الساي زبل I love you حزب إرترا for to the people thank you مرحبا حزب إرترا حزب إرترا يواه حزب إرترا قروه لومي نابز غير تلمنا لها لومي بتخسيان تخيد لها لومي مسجد تخيد لها صبق زبنا كحيدا حلفنا تنحنا اذا حمام زت راح ديكونسي نحنا نبعلنا زبنا كحيدا زبهل نعيد عمني اب كبابي خازلو شجرن مكران كيرانا تنحنا حزب إرترا زبنا كحيدا حلفكاخا تحاجاجي زي حلفوا ابوهان او غنا بحقوهان لما زمنا كحيدا صنيحه كاب زمنا كحيدا نوصا غربيتك ابد كاب زلك مقل سبد بدل بل قال مفتحي الله تا مفتحي تابيت كلا زغيرنا عين بسياب صنط راح يتبل نبين خان حديت كاي ملي شلكاني زغير تبدل حجز دبكدلو نبع حجزني مش كلهم مبرنا عخات عيموكا جاب لقلق كان تقدك صروراتات انت جبركا فيلاتات انت سرعكا موتت قويخا سبرت سيكا صنحكا بزمن كدحكا كحيدا جزاي كيوسدني سلطاني كاي منطلن كتبل حجي لومي بالعلم مسمصتكا املاح انت دايلكا كسمعكا خي مسلك املاح باخا خحلي بغربتك حلق يدبلك هذولو سبد بدل بل سبد بدل تلكا أنا مسخا لخو كي بدلك كاخا مسخا يدب أنا خنقرأكم مدهانيتا ماين سامنان مرحق انتراحيا إذا 27 أبزبنا كحيدا زنبرقن سب غزاخ يسرح ماي كي يقبر حارس كابلع نجد كابلع نخيب بحال تخوكيدو تنيحو أبرق سلاتا تملأتا حجة أبحاد غزا أشحات سبات تجاقاج أكوب أمو خمتناي قدم حارس كابلع زي بحال باني تسريعكم توصلوا دنبركم زبكين انتلو زياء حجة خبان خميكم تسيوم مودعتا يقولون حزننا سلازي مفتحيقا نسخا إيخا بقربيت كحلي بتتعسيرو دولو حلي بتدساق دولو حلي نسخاس ناي عالم نفاس توسد اللغا ولا مستخلو شكر كان مكراخان كم حاسخات أتعي أب حدا خان شلو دساقين دبقيون أحوات دك هاجر نزيوم تحلي خاز غير كحلي الكاي نزيوم رسعي كاز غير تبل كابتابة خسيان أبتا مسجد كونكا دملي شالكاسب كم زير لو فلس نمن مسحالة خايمون عخاز غير كحلي الكا نتخما خاز أمسلا فطور كي تبدلو كي تقطعو كي تساقيو كي تبكيو نعون دحراب كخا نعيها بكخاني إزبل أب كبابي خم سبت ساقلو أب كبابي خم سبت أملو أب كبابي خم نبعلو مدهانيتكم نتصرتيا سبدا بدل ولو راه وقت متيا سودا بدل انتلكم كل عدنا ابتاز نبره تخت ملسيا سبك بدل نعي ملكتنينيو حوي اي تاثرن ازي اي طمين اندالكم تخدكم كابتي حمامه بعالم زلو نحنا نمصو زلنا شجرن مكران كحدتن مطلامن زبنا قاعده داغماي زبنا قاعده يمصي دلو كابزي عند حروتينا كل قرهو بينهم كي مسلكم
نحنا أبز معبول عالم كلنا تشقيتنا تساقينا مسماينا مسامنانا مس كله مس مقبنا تساقينا لنا أما بهاجرنا أبحاد مأسرتي أبسواز بهالماليا دي يقولون من سيات أما عسكرات ماليا دي يقولون من سيات صريت يلي ماي يلي سامنا يلي انتاي تخونو يبكينا الله زد زارب النقا حنتيا مول عالم أبوتاتو زارب الله مراحة هاجرو متيم أجوغا هزبي تحابر إزقبر تعلف يقبل وعلى الله أبعدنا قنا يسمعكم أيسمعكم الشي أبعد مراح هاجر أجوغا هزبي تحلفي تحقاقز كم زعج قبلكم تصنعكو تحقاقز دهاي فلت أرهق قبل كان بسخا دهاي فلت حجز خلت خوينخا حجز مقل هزبير ترى بهريات كاكوزي أسمر عد دخا تبهيلات صوع نيرا أبعدنا لما نايت صوم حدير يفلتن لو مجن سب جنزب صوم حدر الله يبكي يحزن يقوي أسمر عبي أسمر عد دخا لما نايت مرقا عد نيرهني لو ما هبتم بجنزبو ديبل الله السيد يبل الله رع إلز حدر الله هجريو أتاتاي وريتنا زبنك حيدا لو مي مفتحي خاسقاقا بوليتيكا أنا فتح لك أنا فتح لك وتعزل الحزبي فتح لكني زبنك حيدا تلم دربية قعفة حلالي سبك حليلك تعالالي زغيرك حليلك تعالالي شجرك فتح انتاي قدشني قال غيرو خون عدغا عد فتحيا عدو حاسه قبي انيرا تاريخ كافلوتيو قدم عالمي حقتها تسريعك سبك يبدل وحاسه قبي اندالك تخيد نبركا شجرك بايتو تفتح نبركا انت نعلم قدمي خاصه قدمك ابزخ تورد قن يحفري ابز نبرنا يون ملس እግዚአብሔር መታንክ መለስ ማርያም አስመራክት መለሰካ ፊሊጶስ ከመለሰካ ቢዘን ከመለሰካ ኣብ ንቡር ተመለስ ኣብ ታየዋህ ኣብ ታገር ጠባይካ ተመለስ ሞዳታ ዝብለካ እዞም ዓፋፋት ኣብ ደገ ኮይኖም በሃይማኖት አውራጃ ዝዛረቡ ከይትርዕድ ሃመማ እዮም ዋጋ ይብሎምን ሓድነት ካሓሉ ተዓላለ ከምታ ናይ ቀደምካ ታዋቆፍ ከምታ ናይ ቀደምካ ሰብደ ብደል በል እዞም በወረት ሰምዖም ሓንቲ ትኸውን ኢኻ ህዝቢ ኤርትራ ኣይ ባህልኻን እዩ ኣይናትካን እዩ ኣብ ሓጎታትካ ይገበርዎ ብጥንቲ ብኦሪት የብልካ ካብ ዓረብ ዝመፀ ዝሓቆፍካ ካብ ዓዲ ሓበሻ ዝመፀ ዝሓቆፍካ ኣብ ጉርብትና ብሰላም ዘንበርካ ህዝቢ ኢኻ መምህር ዓለም ኮ ኢኻ ስኻ እንታይ ዳይ ምስጢሩ ጠፊእካ ከም ቀደም ሸለልትነት ሒዙካ ሰብ ክብደል نعيه وردتن اندعلا اندالك حجبها مصياتك حبيرنا نوصا فتحي بالكان علم كن كتحجزك كلها كتحجزك كلها معصوت كفتره ملت عالم كتحجزك يين كتحجزك تدلله حزبي ارتر حجزك دلله كله حجزك دلله معصو خفت ثانك يو انا كانت very simple message انا بس بيرتا أبز معالتزي أبز هناتات وديقنا دلنا كلنا كمزي أب كل عالمي وديقو دلو بجاهم حضرة اتي زقلت لكم دلو بأواج قنعيو نسي دلنا نحناون أبز قدامي عالم كوينا لك نسو يوتي instruction بجاهم صعبوان بتزبلوهم دلو صبوك محابريتا يمزبو دلو نهيلث منستر أب إرتا بجاهم حضرة نعم تسعبكم كم زي نحنا خونتات نحنا ونابز قدام عالم لك نساك دلاتنا information نسهم دلهم يحيش كندي من اسايات كاب صراحه تزنبيلهم ابغانا هاجر الله سهم بحاجه حابيركم جنتي حبريتا فالو غيركم بصبوق تقالاغولو تخليهم ابز دلنا عدتاتيو زخف ادلو كم ابغزاوتنا تعصينا لنا اجي حضره كم زيان احنا تعاصينا يدلنا تعاصيكم ابغزاهم بخدتكم نات حوابركم نات حاجاجسكم كتكدو اذا حبريتا زبخم دلوغن بطعم قنوع حبريتايو شلال ايتبلو ثانك يو راديو إرنا